عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ان بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آج يي جو ميٽنگ هئي هي اس مين هم قطعي ميسو آپريشن ڪي طرف جا رهي هين اور جو بهي هماري ريسورسز هونگي هم يوز ڪرين گي. جو ڪي نامي گرامي يهان پر ڊاڪو جو آپ ڪي سوشل ميڊيا پر بهي نظر آ رهي هوتي ان ڪي خلاف ڪاروائي ڪرين گي اور روٿليس ڪاروائي ڪرين گي. ايڪ آپشن ڦر بهي مين يهان ڇوڙي جا رها هون ڪي جو سرينڊر ڪرين گي بفور ڪورٽ آف لا ان ڪي وو چانس دين گي هم. سنڌ حڪومت پاران ڪڇ ۾ ڌاڙيلن خلاف گرينڊ آپريشن شروع ڪرڻ جو اعلان، صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار چيو آهي ته ڪچي ۾ اڄ کان وڏو آپريشن شروع ڪري ڇڏيو آهي، پاڻ کي وڏو چيمپيئن سمجهندڙ ڌاڙيلن خلاف بيرحماڻو ڪارروايون ڪنداسين. آپريشن ۾ في الحال فوج جي ضرورت ناهي، پنجاب پوليس کان مدد ورتي ويندي. سکر ۾ آء جي سنڌ سان گڏ پريس ڪانفرنس ڪندي صوبائي گهرو وزير وڌيڪ چيو آهي ته ڌاڙيلن خلاف آپريشن ۾ رينجرز سنڌ پوليس سان گڏ هوندي، هٿيار ڦٽا ڪندڙن ڏوهارين کي موقعو ڏنو ويندو، ڪيسن کي منهن ڏيندا، صوبي ۾ هن وقت ڪٿي به حفاظتي قانون نه ٿو هلي. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته پي ٽي آء پنهنجي ڪارڪنن کي گارگند کان سواء ڪجهه ناهي سيکاريو، پي ٽي آء جي طرز سياست تي اعتراض آهن، سنڌ مهمان نوازن جي ڌرتي آهي، ڪي پي جي وڏي وزير کي سنڌ ۾ welcome ڪنداسين، وڏي وزير واري حيثيت ۾ کيس پورو پروٽوڪول ڏنو ويندو. وڏي وزير واري حيثيت ۾ کيس پروٽوڪول ڏنو ويندو. ڪراچي ۾ ميڊيا سان ڳالهائيندي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ سرڪار هر شعبي ۾ تاريخي ڪم ڪيو آهي، صحت جي شعبي ۾ انقلابي ڪم ٿيا آهن، سنڌ جي اسپتالن ۾ ڪو به سڃاڻپ ڪارڊ يا ڊوميسائل ڏسي علاج نه پيو ٿئي، سنڌ ۾ پوري ملڪ جي مريضن جو لکين رپين جو علاج مفت ٿئي ٿو. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته اپوزيشن سان ڳالهين ۽ جمهوريت کي اڳتي وڌائڻ لاء تيار آهيون، D G I S P R اڳ ۾ به چئي چڪو آهي ته فوج وٽ اهو مينڊيٽ ناهي ته سياسي پارٽين سان ڳالهيون ڪري، ڳالهيون سياسي پارٽين ۾ ٿيڻ گهرجن ۽ اهو انهن جو ئي مينڊيٽ آهي، راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته هاڻي اهو پي ٽي آء جي هٿ ۾ آهي ته اها ڳالهيون چاهي ٿي يا نه، باني پي ٽي آء چوي پيو ته هو ڳالهيون نه تحريڪ هلائڻ چاهين ٿا. تحريڪ انصاف اڳواڻ سلمان اڪرم راجا چيو آهي ته ڪي پي ڪي حڪومت خلاف ناڪام بيانيو ٺاهڻ جي ڪوشش ڇڏي ڏيڻ گهرجي، ماڻهو ڄاڻين ٿا ته ڪي پي ڪي ۾ دهشتگردي ۽ بدحالي ڇو آهي، ميڊيا سان ڳالهائيندي سلمان اڪرم راجا وڌيڪ چيو آهي ته هفتو اڳ جرڳي ۾ صوبي جي هر علائقي جا ماڻهو شريڪ ٿيا، سڀني جيڪا ڳالهه ڪئي اها سڀني جي سامهون واضح آهي، سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس ظفر احمد راجپوت چيو آهي ته سنڌ ۾ ججن جي کوٽ جلد کوٽ ختم ٿي ويندي. سنڌ هاء ڪورٽ جي چيف جسٽس ظفر احمد راجپوت چيو آهي ته سنڌ ۾ ججن جي کوٽ جلد ختم ڪئي ويندي، اڄ آئون چيف جسٽس آهيان، سڀاڻي ڪو ٻيو هوندو، اهو تسلسل آهي، سرحدي علائقي ۾ بدامني جا مسئلا آهن، بدامني هوندي ته سيڙپڪاري نه ايندي، گهوٽڪي بار کي خطاب ڪندي چيف جسٽس سنڌ وڌيڪ چيو آهي ته هي ڊجيٽل دور آهي، نوجوان وڪيلن وٽ اسان کان وڌيڪ موقعا آهن، ڪاميابي حاصل ڪرڻ لاء نوجوان محنت ڪن. ٻانڊي ڀرسان ٽرين جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار ٻه ڄڻا چيپائجي فوت، ڳوٺ در محمد بروهي وٽ قائم اوپن ڦاٽڪ تي سکر ويندڙ ٽرين ڦاٽڪ ڪراس ڪندڙ موٽر سائيڪل سوارن مٿان چڙهي وئي، ڳوٺ ڳوٺ بگو دڙو جا رهواسي ٻه ڄڻا جبل خان چانڊيو ۽ اسحاق خان چانڊيو ٽرين هيٺان اچي موقعي تي ئي فوت ٿي ويا. ٿرپارڪر ضلعي جي عادي گوسڙو 49 ماسترن کي شوڪاز نوٽيس جاري. ڊائريڪٽر سيڪنڊري گوسڙو استادن کي نوٽيس جاري ڪندي 10 جنوري تائين جواب طلب ڪري ورتو. گوسڙو 49 استادن ۾ ماسترياڻيون به وڏو انگ شامل. قبائلي جهيڙا، قبائلي جهيڙا، قبائلي جهيڙا، ڪشمور ضلعي مان قبائلي جهيڙا. تنگواڻي ۾ ايس يو پي طرفان قبيلائي تڪرارن جي خاتمي لاء ريلي ۽ ڌرڻو، ايس يو پي ڪارڪنن ۽ شهرين ريلي ڪڍي وين ٽرمينل تي ڌرڻو هنيو، اڳواڻن جو چوڻ آهي ته قبيلائي تڪرارن ۾ سازشي ڌرين جا هٿ آهن، ضلعي ڪشمور ۾ امن بحال ڪرائي قبيلائي تڪرار ختم ڪرائڻ جو مطالبو. ملير ويجهو تيز رفتار ڪار پول سان ٽڪرائجي وئي، هڪ ڄڻو فوت، ٻيو زخمي، بحريا ٽائون ويهسيو روڊ حادثو، فوتين جا لاش ۽ زخمين کي اسپتال منتقل، پوليس موجب فوتي نوجوان جي سڃاڻپ نادر ۽ زخمي جي طارق طور ٿي آهي. آء سي سي بنگلاديش جا ٽي-ٽوئنٽي ميچ ڀارت کان منتقل ڪرڻ جي درخواست رد ڪري ڇڏي. آء سي سي جو چوڻ آهي ته بنگلاديش کي ميچن لاء ڀارت وڃڻو پوندو، نه وڃڻ جي صورت ۾ پوائنٽون وڃائڻيون پونديون.